السلام علیکم تمام اہل وسیب کوں اور تمام اہل پاکستان کوں۔ رانا فراز نون، چیئرمین سرائیکستان ڈیموکریٹک پارٹی دی طرفوں پرخلوص دست بستہ سلام اور عید الفطر مبارک۔ اور نال ہی میں اپݨے دوستاں کوں، اہل وسیب کوں اے پیغام ݙیساں کہ جیویں تساں ݙٹھے کہ دوستو، ہک ٻہوں وݙا سانحہ ساݙے پاکستان دے وݙے شہر کراچی اچ رونما تھیے، جیں ہر دل کوں سوگوار کیتے، ہر اکھ کوں اشکبار کیتے۔ اور اس وجہ توں اساں وی فیصلہ کیتا ہئی پارٹی دی سطح کہ سادگی نال عید منائی ویسی اور عید دے حوالے نال جیڑھی تقریبات ہن، کوئی خوشی منائی ویندی پئی ہئی، اوکوں اساں محدود کر ݙتے اور انہاں کوں ملتوی کر ݙتے فوری طور تے، تاکہ اساں انہاں اپݨے بھراواں کوں یکجہتی دا پیغام ݙیوں، کیونکہ ہک اے ملک ہک جسم دی مانند ہے، اگر ایندے کہیں حصے اچ کوئی تکلیف ہوندی ہے، درد ہوندے، تے اس درد کوں ہر جگہ محسوس کیتا ویندا ہے۔ اور اے وسیب دے لوگ تاں اونویں ہی محبتاں دے امین ہن، محبتاں دے پیامبر ہن، اور کیویں محسوس نہ کریسن اپݨے کہیں وی پاکستانی بھائی دا یا وسیبی بھائی دا درد۔ تے نال ہی میں آکھساں کہ اس عید تے، کیونکہ کرونا دی وجہ توں، لاک ڈاؤن the وجہ توں حالات تھوڑے جہے ناساز ہن اور لوگاں واسطے عید مناوݨا بہت مشکل اور دشوار تھی چکے۔ لہذا عید دی خوشیاں اچ اپݨے غریب عزیز و اقارب کوں، اپݨے رشتہ داراں کوں، اپݨے غریب وسیبیاں کوں، اپݨے تحریکی ساتھیاں کوں ضرور یاد رکھسو، کیونکہ پورا رمضان شریف ساکوں ایہو ہی درس ݙے کے ڳئے، اے پیغام ݙے کے ڳئے اور ایک خاص میسج ݙے کے ڳئے کہ اساں کیویں تقویٰ دی بنیاد تے اپݨے اتے ایثار قربانی کرݨا ہے۔ ساکوں جیڑھا روزے دا مقصد بکھا رکھݨا نہیں، باری تعالیٰ دا مقصد اے پیغام ݙیوݨا ہے کہ اساں ایں حالت اچ ٻئے دی بکھ دا احساس کر سڳوں، ٻئے دے مسائل دا، تکلیف دا احساس کر سڳوں۔ اور میکوں امید ہے کہ یقیناً میرے ساتھی، میرے بھرا، میرے تحریکی نظریاتی جیڑھے دوست ہن، او یقیناً ایندے تے عمل وی کریندے پئے ہوسن، لیکن مزید تھوڑا جیہا ایں چیز تے فوکس کریسو۔ اور آخر اچ میں دوستاں کوں اپݨا اوہو نظریہ، اوہو پیغام جیڑھا ہمیشہ توں ݙینا کہ انشاءاللہ ساݙی منزل ہݨ زیادہ دور کوئی نہیں، ڳالھ ٹر پئی ہے، ہݨ پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں میری منزل کوں زمانے لڳسن۔ انشاءاللہ 2020 دا سورج غروب تھیوݨ توں پہلے صوبہ سرائیکستان دے قیام دا سورج ضرور طلوع تھیسی اور تہاݙی تھوڑی جہی جستجو دی ضرورت ہے۔ سرائیکستان ڈیموکریٹک پارٹی ٻہوں جلد انشاءاللہ ہک نویں عزم نال، ہک نویں ولولے اور نویں ہک اپݨی سٹریٹجی نال آوݨ والے بلدیاتی انتخابات وچ حصہ گھندی پئی ہے اور اوں توں بعد انشاءاللہ جنرل الیکشن وچ وی ایم پی اے، ایم این اے سطح تے اپݨے نمائندے بھرپور طریقے نال گھن آسی، کیونکہ ساݙے دوست پرعزم ہن۔ اور جیڑھا اساں اے سروے فارم لانچ کیتا ہے، ایندے تے ٻہوں اچھا رسپانس ملا ہے، ٻہوں زیادہ دوستاں اپݨی ایندے وچ انٹرسٹ شو کیتا ہے اور ٻہوں زیادہ ساکوں ایندے تے پیغام آندے پئن۔ دوست ایں پلیٹ فارم توں اپݨی نمائندگی کرݨا چاہندے پئن اور انشاءاللہ میکوں یقین ہے کہ آوݨ والے بلدیاتی انتخابات وچ ٻہوں سارے نمائندے ساݙے منتخب تھی تے اپݨا پیغام لے کے، اپݨا نظریہ لے کے اسمبلیاں وچ آسن، صوبائی بلدیاتی اور بلدیاتی اسمبلیاں وچ وی آسن اور اوں توں بعد صوبائی اور نیشنل سطح تے وی ساݙے لوگ اپݨے نظریے کوں لے کے پہنچسن۔ اس سلوگن دے نال کہ جے تک رات اندھاری رہسی، جنگ ساݙی جاری رہسی۔ ہیلو گائز، سبسکرائب کریں میرے اس چینل کو اور پاس میں بیل کے آئیکن کو دبائیں تاکہ آپ کو مل سکیں میری اپڈیٹس۔